با جلب بانوان هنرمند و صنعتکاران بخش فرهنگ ناحیه دایر گردید. پیش از جمع آمد تنتنوی نمایندگان بانوان هنرمند 6 جماعت دهات ناحیه روشان هنر دسترخوان‌آرایی خود را پیشکش جمع آمدگان گرداندند. روی دسترخوان‌ها یکچند نمود غذاها از قبیل طعام‌های قدیمی تاجیکان کوهستان بدخشان، غذاهای پرهیزی عنعنوی که یک قسمشان با صاحب استقلال گشتن تاجیکستان از نو احیا گشتند آورده شدند. دسترخوان‌ها طرز آراسته گردیدند که همه خوراکواری مطابق شرط‌های آزمون جابجا گردیدند. دقت اساسی در دسترخوان آرایی به ذوق استتیکی کدبانوها، صفت طعام‌ها، طرز جابجاکنی ظرف‌ها، شیرینی‌ها و محصولات میوگی روانه گردید. نمایندگان 6 جماعت دهات ناحیه روشان در آزمون کدبانوی بهترین شرکت نموده طعام‌های تیار کردهشان را منظور هیئت حکمان گرداندند. یک نفر از اشتراکچیان آزمون سعیده دستنبوی و از جماعت دهات روشان فکر و اندیشه خویش را عاید آزمون کدبانوی بهترین چنین عرض می‌دارد. امروز همه مردم در تکاپوی است بخشیده بر روز مادران بانوان عزیز ما با دستان ماهر خود بهر شما طعام‌های ملی خویش را آماده نمودند. امروز بهر شما پیشکش می‌نماییم و امروز به همه شما معلوم است که همه طعام‌های ملی که با محنت دستی بانوان روشان زمین آماده ساخته ایم بهر شما پیشکش می‌نماییم. آزمون کدبانوی بهترین نخست در همه دیه‌ها گذرانده شده، بهترین ها به آزمون ناحیوی را خط گرفتند. در روز تجلیل روز مادران آزمون نوبتی در مرکز ماموری ناحیه روشان دایر گردید. طوری معلوم شد برخی از بانوان طعامپز در چندین آزمون‌های دسترخوان آرایی در سطح ناحیه و ولایت و حتی جمهوری شرکت فعالانه داشته صاحب گواهنامه‌ها و فخرنامه‌ها گردیدند. یک نفر از چنین بانوان ساکن جماعت دهات به نام مومنشاه عبدالواسیف ناحیه روشان بسیگل ایازوه می باشد. 3 سال قبل وی در آزمون جمهوریوی ولایت مختار کوهستان بدخشان را معرفی نموده سزاوار جای اول دانسته شد. بسیگل ایازوه همه گونه طعام‌ها را با مهارت کاردانی تیار می‌نماید. غذاهای آماده گردیده این بانو با لذت بوده سیمای بازارگیر دارند. وی نه تنها در آماده نمودن طعام‌های عنعنوی تاجیکان کوهستانی بدخشان بلکه در تیار نمودن طعام‌های اروپایی تجربه کافی دارد. در سر دسترخوان بسیگل ایازوه مرباهای گوناگون را نیز دیدن ممکن است که از میوجات باغات ناحیه روشان تیار گردیدند. بانوان جماعت دهات به نام نظرشاه داری خدایف نیز به آزمون کدبانوی بهترین با دستاویزهای نظررس آمدند. مثل دیگر کدبانوها نماینده بانوان این جماعت بنفشه زنجیربیکوه بالای دسترخوان ادانه طعام‌های ملی و اروپایی را گرد آورد. تیار نمودن برخی از آنها اگرچه زحمت زیاد را طلب نمایند هم بنفشه زنجیربیکوه توانست طعام‌های با لذت و دسترخوان زیب را پیشکش حاضرین نماید. این بانوی هنر نه تنها طعامپز با سلیقه است بلکه در نامبندی هم مهارت کلان دارد. و شکل‌های گوناگون نانها را که به تاجیکان وادی‌های درواز و ونج و روشان منسوبند تیار نموده روی دسترخوان آورد. با استفاده از فرصت مناسب بنفشه زنجیربیک و همه بانوان تاجیک را به مناسبت روز مادران تبریک نمود. با مقصد تقریب احیا و حفظ نگهداشت بهترین سنت‌های نیاگان ما که امروز آزمون کدبانوی بهترین برگزار گردیده ایستاده است، چون در آستانه عید مادران قرار داریم و از فرصت مناسب استفاده نموده کل مادران و خواهران را با این عید سعید صمیمانه تبریک میگوییم و برایشان تن صحت، خاطر جمع و خانه آباد را تمنا داریم. نمایندگان وادی برتنگ هم در آزمون کدبانوی بهترین شرکت فعالانه داشتند. آن دستش را معرفی نمود. روی دسترخوان این بانوی هنر طعام‌های عنعنوی و حاضر زمان طرز جابجا گردیدند که دقت حاضرین را با صفت و مزه‌اش جلب می‌نمایند. آماده خویش مهربان باش، آماده خدمتش به جان باش، با چشم ادب نگر پدر را از گفته کمک اکثر را مادران و خواهران گرامی قدر من شخصا از نام خودم و از نام کل جماعت برتنگ بانوان برتنگ شمایان را به مناسبت روز مادران تبریک و مبارکباد نموده و شما تمام خوشی‌های حیاتی را تمنا دارم. بگذار هر آرزوی نیتی نیکی که در دل داشته باشید جامعه عمل باشد. بگذار مثل کوه‌های پامیر همیشه سربلند باشید و مثل گل‌های بهاری همیشه شکوفا باشید. هیئت حکمان هنر بانوان را از نظر گذرانده دریافتند که آن غذاهایی که قریب از بین می‌رفتند از نو احیا گشته ایستادند. برتری آنها از غذاهای حاضر زمان در آن است که آنها عاری از هر گونه آمیخته‌های کیمیاوی بوده از جهت اکولوژی تازه می‌باشند.
катбонуҳо тавонистанд дар баробари таомҳои анъанавии миллӣ ғизоҳои аврупоӣ ва мураббоҳои аз меваҳои гуногун тайёркардаро муаррифӣ намоянд. баъзе аз маҳсулоти боғҳо тавре коркард гардидааст ки то ин дам маълум набуд. мураббоҳо аз меваҳои ёбоӣ ки пештар тайёр намегардиданд рӯи дастархонҳои катбонуҳои диҳаҳои шиз ва шуҷанди ноҳияи Рӯшонро ором медоданд. ҳайати ҳакамон ба чунин қарор омад ки ҳамаи бонувон ба озмун ғизоҳои босифатро пешкаш намуданд ва ҷои якумро бошад ба катбонуи ҷамоати деҳоти Бартанг марҳабо мурид ва муносиб донистанд. баъди намоиши озмуни катбонуи беҳтарин дар толори қасри Фарҳанг ҷамъомади тантанавӣ баргузор гардид. ҷамъомадагонро раиси ноҳияи Рӯшон ба шарафи иди модарон табрик намуд. вай арз доштанд ки ҳукумати ҷумҳурии Тоҷикистон ва шахсан асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар кӯшиши онанд ки ҳарчи бештар занонро ба корҳои муфид ва давлатдорӣ ҷалб намоянд. сол аз сол теъдоди бонувони роҳбарикунанда афзуда истодааст ки дар рушди хоҷагии халқи ҷумҳурӣ саҳми босазо доранд. ба муносибати рӯзи модарон бонувоне ки дар рушди хоҷагии халқи ноҳияи Рӯшон саҳми босазо гузоштанд бо ифтихорномаҳои раиси ноҳия ва иdoravу муассисаҳои мустақар дар ноҳияи Рӯшон қадрдонӣ шуданд. хизмати ҷавондухтароне ки варзишгарони босалиқа буда шарафи варзишии ноҳия ва вилоятро дар сатҳи ҷумҳурӣ ва берун аз он ҳимоя намуданд аз мадди назари мақомоти иҷроияи ҳокимияти давлатии ноҳияи Рӯшон дар паноҳ намонд. намояндагони бонувоне ки солиёни дароз умри бо баракати онҳо сарфи хизмати ватан гаштааст соҳиби фахрномаҳо ва мукофотҳои пуливу молӣ гаштанд. дар ин рӯзи саид ба бонувони ниёзманд аз тарафи вазорати корҳои дохилӣ ва дигар иdoravу муассисаҳои давлатӣ ёрдами яквақтаи пулӣ ва молӣ расонида шуд. як гурӯҳи толибилмони муассисаҳои таълимии ноҳияи Рӯшон ҷамъомадагонро ба ифтихори рӯзи модарон табрик намуданд. 2 нафар аз ҳунармандони бахши фарҳанги ноҳияи Рӯшон бошанд дар васфи модар суруди дукасаро иҷро намуданд ки саршор аз меҳру муҳаббат нисбати модарони тоҷик буд. барномаи консертии ҳунармандони бахши фарҳанги ноҳияи Рӯшон аз ҷиҳати мазмун ба 3 қисмат ҷудо гардида, қисмати якум дар васфи модар, дуввум сурудҳои лирикӣ ва саввум рақсу оҳангҳои базмӣ буданд. ҳамаи оҳангҳо ва сурудҳо бе истифодаи фонограмма иҷро гардиданд ки қимати онҳоро меафзуд. умуман ҳунармандони бахши фарҳанги ноҳияи Рӯшон кӯшиш менамоянд ки бештар бе истифода аз фонограмма рӯи саҳна ҳунарнамоӣ кунанд. аз рӯи иттилои кормандони бахши фарҳанги ноҳияи Рӯшон бо соҳиби қасри фарҳанг гаштан барои онҳо шароити кофӣ муҳайё гардид. бо истифода аз чунин имконот онҳо қодир гаштанд ки ҳунари худро сайқал дода санъаткорони ҷавонро ба кор ҷалб намоянд.
тавре маълум гашт санъаткорони ноҳияи рӯшон иштирокчиёни фаъоли ҳамаи чорабиниҳои фарҳангӣ буда ба таҷлили рӯзи модарон тайёрии ҳаматарафа диданд. баромади онҳо дили ҷамъомадагонро тасхир намуд.